یوسف نبی جݙاں حضور دا چہرہ پاک ݙٹھے نا حضرت خبیب پاک نے، انہیں کہ ہݨ حضور دے کلمہ نہیں چھڑیندا؟ فرمایا کوئی نہ چھڑیساں۔ انہیں کہ کیوں نہیں چھڑیندا، وجہ کیا ہئی، حضور دا ݙٹھا کیا ہئی؟ فرمایا میݙی نظر دے نال محمد دا چہرہ تاں ݙیکھو۔ اللہ پاک نے جو میکوں اکھ ݙتی ہے، تہاݙی تے کفر دی اکھ ہے، جیڑھی میکوں ایمان والی اکھ ݙتی ہے، ہیں اکھ نال حضور دا چہرہ تاں ݙیکھو۔ اعلیٰ حضرت امام احمد رضا خان فاضل بریلوی رحمۃ اللہ تعالیٰ علیہ، آپ اتھائیں کر ٻول پن، سب سے اولیٰ ہو اعلیٰ ہمارا نبی، سب سے اولیٰ ہو اعلیٰ ہمارا نبی، سب سے بالا ہو اعلیٰ ہمارا نبی، اپنے مولا کا پیارا ہمارا نبی۔ توجہ ہے یار، اپنے مولا کا پیارا ہمارا نبی، دونوں عالم کا دولہا ہمارا نبی، سب سے اولیٰ ہو اعلیٰ ہمارا نبی۔ قابل غور فقرہ۔ آج یوسف بھی ان کی غلامی میں ہے، آج یوسف بھی ان کی غلامی میں ہے، آج یوسف بھی ان کی غلامی میں ہے۔ تو نے دیکھا زلیخا ہمارا نبی۔ ہݨ کلمہ نہیں چھڑیندا؟ فرمایا کوئی نہ۔ آکھے چا وت تیار تھی ونڄ، اے سامݨے سولی ہے، تیکوں ہوندے اتے پئے چڑھیندوں، کوئی آخری خواہش ہووی تاں ݙسا۔ فرمایا ہاں، میݙی آخری خواہش ہے۔ کیا؟ میکوں ݙو رکعت نماز تاں ادا کرݨ ݙے۔ اے ہا سرکار دا غلام، اتوں تلواراں چاتی کھڑن، فرمایا نے ݙو رکعت نماز میکوں ادا کرݨ ݙے۔ حضرت عمر بن خطاب ٻیٹھن تے ہک ٻڈھڑی عورت آ ڳئی ہے۔ آہدی عمر بن خطاب، تساں وقت دے امیر ہیوے، میں گھیو گھدی آندی ہم یا تیل گھدی آندی ہم، میݙی شیشی ڈھٹھی جو ہے نا، زمین تیل پی ڳئی ہے۔ تساں وقت دے حکمران ہیوے، تساں مہربانی کرو، عدل کریندو، انصاف کریندو، میکوں زمین کنوں تیل واپس کر ݙیو۔ آپ نے میں جلدی جلدی پرچی لکھی، فرمایا ونڄ، جتھاں تیرا تیل شیشی ڈھٹھی اتھائیں ونڄ تے سٹ، اے پرچی سٹ۔ ٻڈھڑی بھڄدی ڳئی، اتھائیں کر جو پرچی سٹی ہے، زمین نے تیل واپس کر۔ زمین نے تیل واپس کر ݙتی۔ ٻڈھڑی آہدی میں کھول تے ݙٹھا جو ہے، ݙیکھاں تاں سہی کیا ایجھا لکھیا ہویا ہے جو زمین نے تیل واپس کر ݙتے۔ ٻڈھڑی نے میں پرچی کھول تے ݙٹھا جو ہے، اتے لکھیا ہویا ہے، زمین تیل واپس کرنی ٹھیک، ورنہ تیݙے اندر میں بے نمازی کوں دفن کر۔ میں تاں زمین ہی ٻول پئی ہوسی۔ عمر بن خطاب، میں دگنا تیل واپس کریندی ہاں، منت لا، مہربانی فرما، میݙے اندر بے نمازی کوں دفن نہ فرما۔ اللہ پاک نے فرمایا نا، فی جنات یتساءلون، جنت والے سوال کریسن، عن المجرمین، جیڑھے جہنم وچ سڑدے پئے ہوسن، ما سلککم فی سقر، قالوا لم نک من المصلین۔ او جہنم دی بھا تہاکوں نہیں پئی چھڑیندی، وجہ کیا ہے؟ کیا ایجھا گناہ کیتے وے؟ او آکھسن، قالوا لم نک من المصلین، اساں دنیا دے اتے نمازاں کائنا پڑھدے ہاں۔ اللہ پاک میکوں وی تہاکوں وی سچا پکا نمازی بݨاوے، آکھو چا آمین۔ فرمایا ݙو رکعت میکوں نماز ادا کرݨ ݙیو۔ نماز جلدی جلدی ادا کیتو نے۔ آکھے نے خبیب، زندگی دی آخری نماز ہئی۔ توجہ ہے یار، پچھلے تساں ٻیٹھے وے سئیں، ہک واری ٻولو چا سبحان اللہ۔ اچھا، خبیب جلدی جلدی نماز ادا کیتی، زندگی دی آخری نماز ہئی۔ رکوع لمبا کرے ہا، سجدہ لمبا کرے ہا۔ فرمایا دل تاں کریندا ہا رکوع وی لمبا کراں، سجدہ وی لمبا کراں، لیکن ایں وجہ توں جلدی جلدی پڑھیے، میں کہ متاں تساں نامراد سمجھو کہ محمد دا غلام موت دے ݙر کنوں سجدہ لمبا پیا پڑھے۔ وت تیار تھی ونڄ سولی تے پئے، توجہ ہے یار، وت تیار تھی ونڄ سولی دے اتے پئے چڑھیندے ہیں، تیار تھی ونڄ۔ آپ دے لباں دے اتے مسکراہٹ آ ڳئی، مسکرا پئے۔ پچھے نے خبیب، پہلے تاں روندا پیا ہاویں، ہݨ مسکراندا کیڑھی وجہ توں پئیں، ہݨ کھلدا کیڑھی وجہ توں پئیں، وجہ کیا ہے؟ آپ نے فرمایا، جیندی خاطر تساں میکوں ماراں پئے ݙیندے وے، او تہاکوں نہیں ݙیہدے ٻیٹھے، جیڑھے مدنی محمد دی خاطر میں پیا ماراں کھمداں۔ میݙا مدنی لجپال، آمنہ دا لال، رب دی ݙتی ہوئی طاقت دے نال مدینے دے اندر ٻہہ کے میکوں ݙیہدا۔ ٹھردا ہی ٻیٹھے، تاں ٹھردا ہی ٻیٹھے۔ آہدن او کیویں؟ شاعر نے اپݨے تخیل دا اظہار کیتے۔ آہدے رب اپݨے یار کوں آپ پڑھائے، ہکو دور دے نال دا پتہ ہے۔ لکھ میل پرے جیڑھی ڳالھ تھیوے، ایکوں ہر ہر ڳالھ دا پتہ ہے۔ رب اپݨے یار کوں آپ پڑھائے، ہکو دور دے نال دا پتہ ہے۔ لکھ میل پرے جیڑھی ڳالھ تھیوے، ایکوں ہر ہر ڳالھ دا پتہ ہے۔ پل گزری کل، کل گزری کل، ایندے علم اچ ہے۔ ہر آوݨے سال دا پتہ ہے۔ دل دھڑکے ظفر جو سینے وچ، ایکوں دل دے حال دا پتہ ہے۔ نعرہ تکبیر، زور دا نعرہ مارو، پتہ لڳے اسمان دے فرشتے کھڑکیاں کھول کے ݙیکھن کہ حضور دے عاشق کیویں جھومدے ٻیٹھے۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، علماء حق اہل سنت۔ اور پچھلی ڳالھ یاد کرو، یوسف نبی دے حسن کوں ݙیکھ کے مصر دیاں عورتیں کٹوین اپݨے ہتھ، پر اللہ نے آمنہ دے لال کوں جو حسن عطا کیتے، حضور دے حسن کوں ݙیکھ کے عرب دے لوگاں نے اپݨا گردناں کٹوا چھوڑے۔ ہݨ بلال پاک کوں گرفتار کیتے نے تے امیہ طرح طرح دیاں سزاواں، توجہ ہے سارے، امیہ طرح طرح دیاں سزاواں پیا ݙیندے۔ کتاباں دے اندر آندے، معاذ اللہ، بلال پاک دی گردن پاک دے اندر رسی چا سٹیندے ہن یا پیریں دے اندر رسی چا سٹیندے ہن، تے ایویں تتی ریت دے اتے جنہاں گھلیندے ہن، آہدن ہا، بلال، کلمہ چھوڑ ݙے، کلمہ چھوڑ ݙے۔ حضور دے اتے ایمان گھن، ایمان دی دولت جیڑھی قبول کیتی ہے، اے جنہاں حضور دیا کلمہ چھوڑ ݙے۔ بلال مسکرا پوے، بلال کوں ماراں ݙیوے، بلال مسکراوے۔ ایویں ابو جہل ٹر کے آئے، بلال کنوں آ تے پچھݨا کریندے، آہدے بلال، اے ݙسا، تیکوں ماراں ݙیندن، توں مسکراندا کیوں ہیں؟ توں کھلدا کیوں ہیں؟ وجہ کیا ہے؟ فرمایا، ظالمو، جݙاں میکوں ماراں ݙیندو، جݙاں میکوں ماراں ݙیندو، میݙا مدنی لجپال، آمنہ دا لال، غریبیں دا غمخوار، تساں میکوں ماراں ݙیندو، میݙا مٹھا محمد اپݨا دیدار چا کر۔ تساں میکوں ماراں ݙیندو۔ ہک واری بلال پاک ماراں پئے کھاندن، ذرا امیہ ٹر کے آئے، آہدے بلال کلمہ چھوڑ ݙے، ورنہ تیݙے جسم دے ٹکڑے ٹکڑے کر ݙیسوں۔ فرمائے جسم دے ٹکڑے ٹکڑے کروا سڳدا، پر عربی محمد دا کلمہ نہیں چھوڑ سڳدا۔ آہدن وے بلال، حضور دیا کلمہ کیوں نہیں چھوڑیندا؟ وجہ کیا ہے؟ وت بلال کوں ذرا سزاواں ݙیون، بلال دے سینے دے اتے پتھر چا رکھن، آکھن کلمہ چھوڑ ݙے۔ بلال مسکرا پوے، آکھن بلال کھلدا کیوں ہیں؟ فرمایا جیندی خاطر تساں میکوں ماراں پئے ݙیندو، او تہاکوں نہیں ݙیہدے ٻیٹھے۔ جیڑھے مدنی دی خاطر میں کھاندا پیاں، او اللہ دی ݙتی ہوئی طاقت نال ݙیہدے ٻیٹھے۔ حضور اللہ دی ݙتی ہوئی طاقت دے نال، ما کان وما یکون، جو کجھ تھی چکے، اللہ پاک نے اپݨے محبوب کوں اوندا علم وی عطا فرما چھوڑے، جو کجھ تھیوݨ والا اوندا علم وی عطا فرما چھوڑے۔ فرمایا، اللہ دی ݙتی ہوئی طاقت دے نال حضور میکوں ݙیہدے ٻیٹھن۔ آکھے کلمہ نہیں چھوڑیندا۔ فرمایا، کوئی نہ چھوڑیساں۔ جیڑھے ول طرح طرح دیاں جیڑھے ویلے سزاواں ݙین، پچھے نے کیوں نہیں چھوڑیندا، کھلدا کیوں ہیں؟ فرمایا، جݙاں میکوں ماراں ݙیندو، میݙا کریم رب میݙے اکھیں دے سامݨے جنت دے دروازے کھول چھوڑیندے۔ جݙݨ حضرت بلال پاک کوں حضرت ابو بکر پاک نے آزاد کروایا، آہدے صدیق جیہاں سئیں کوئی وی کائے نہیں، ایویں یاری کہیں نبھائی وی کائے نہیں، نانگ توڑے ݙنگیندے تھک پئے، صدیق کھری ہلائی وی کائے نہیں۔ فرمایا، ہک پل پلڑے دے اندر ساری کائنات دے ایمان رکھ ݙتے ونڄن، ٻئے پلڑے دے اندر میݙے ابوبکر دا ایمان رکھ ݙتا ونڄے، ابوبکر والا پلڑا بھاری تھی ویسے۔ صدیق پاک نے آزاد کروائے حضرت بلال پاک کوں۔ جݙݨ آزاد تھی ڳئے تے حضور دے قدم آ تے چمے نے، تے حضور نے فرمایا، بلال جی، آزاد تاں تھی ڳئیں، اے کعبے دی چھت ہئی، اتے چڑھ ونڄ، اذان تاں سݨا چا۔ ٻولیا نہیں وے یار۔ سئیں رووݨ پئے ڳئے زارو قطار۔ سوہݨا مٹھا مدنیا، رنگ دا میں کالا، ݙند میݙے وݙے وݙے، ہونٹ موٹے موٹے، میکوں تاں کوئی ڄاݨدا ہی کائنی۔ آقا، میکوں تاں کوئی ڄاݨدا ہی نہ ہا۔ رنگ دا میں کالا، سوہݨے آوازیں والے تلے، مٹھا ابوبکر تلے، عمر تلے، عثمان تلے، علی، توجہ ہے یار، علی پاک تلے۔ علی دا ناں چنڳا لڳے؟ جیکوں علی دا ناں چنڳا، ہتھ بلند کر ݙیو، سبحان۔ سخاوت امام حسن پاک کتاب ہے، حضرت مولا علی پاک ٻیٹھن تے ہک بندہ آ ڳیا۔ آہدے، یا علی، نبی پاک دا فرمان ہے، میں علم دا شہر آں، علی اوں شہر دا دروازہ ہے۔ اے ݙسو، شام کوں میں کیا کھاوساں؟ بے تکا سوال پیا کریندے۔ آپ مسکرا پن، فرمایا، توں کھیرڑی کھاوسیں۔ کھیر تے چاول مکس۔ او آکھے، علی سئیں جیڑھی ڳالھ دا فرمیسن، میں او کھاوساں کائنا۔ گھر ڳئے، گھر والی کوں آہدے، بھلا تھیوی، کیا پکا پئے؟ او آکھے، کھیرڑی پکی پئی ہے۔ آکھے، کھیرڑی تاں میں کھاوݨی کائنی۔ او آکھے، کیوں؟ آکھے، میری طبیعت خراب ہے۔ بی بی ڄاݨدی ہے، او آکھے، تیری طبیعت خراب نہیں، تیری نیت خراب ہے۔ کھیرڑی میں کائنا کھاوساں، محلے دے اندر پتہ کر آ، متاں کوئی دال ساڳ پکا پیا ہووے۔ بی بی سارا محلہ پھر کے واپس آئی ہے۔ او آکھے، سارا محلہ پھر آئی ہاں، کھیرڑی پکی پئی ہے۔ ٻولو نا سہی یار۔ گھر دے ٻاہروں نکتے تے ݙٹھے قافلہ ویندا پئے۔ قافلے والو رک ونڄو۔ جی رک ڳئن۔ آکھے، یار میکوں بکھ لڳی ہے، کوئی چیز کھواؤ۔ انہیں دسترخوان وچھا ݙتے، انہیں آکھیا، ٻہہ۔ جیڑھے ویلے ٻیٹھے، آکھے، پہلے اے ݙسو پکا کیا پئے؟ انہیں آکھیا، کھیرڑی پکی پئی ہے۔ آکھے، کھیرڑی تاں میں کائنا کھاوساں۔ انہیں کٹیا وی ہے تے کھیرڑی وی کھوائی ہے۔ مار کھا کے واپس آندا پئے۔ رستے دے اندر علم دے شہر دا دروازہ علی ملے۔ فرمایا، کھیرڑی کھادی؟ آہدے، نہیں کھادی۔ فرمایا، ساݙی ڳالھ منے ہا، صرف کھیرڑی کھاویں ہا۔ ڳالھ نہیں منی، مار وی کھادی آندی، کھیرڑی وی کھادی آندی۔ حضور دی محفل جو لڳی پئی ہے، بندہ آئے نا، آہدے، یا رسول اللہ، جیڑھے میرے پیسے ݙیوݨے نا، پیسے میکوں ݙیو۔ سرکار نے فرمایا، توں چلا ونڄ، کل آ ونڄیں، میں تیݙے پیسے تیکوں ݙے ݙیساں۔ جیڑھے ویلے واپس ڳئے نا، رستے دے اندر مولا علی ٻیٹھن۔ توجہ ہے یار۔ مولا علی نے فرمایا، کیݙے ڳیا ہاویں؟ حضور دے قدمیں ڳیا ہم، حضور نے میرے پیسے ݙیوݨے ہن۔ ݙیکھو سرکار فرمیندے، ݙیکھو، 100 پیسہ ہووے تے 1 روپیہ بݨدے۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمیندن کہ جیڑھے بندے نے کہیں بندے دے ترے پیسے ݙیوݨے، اللہ پاک اوندے کنوں قیامت والی ݙینہوار 700 قبول نمازاں کھس گھنسی۔ جیں ترے پیسے ݙیوݨے، جیں ترے پیسے ݙیوݨے، 700 قبول نمازاں کھس گھنسی۔ تے جیں روپیہ ݙیوݨا ہوسی، اوندے کنوں کتنا نمازاں کھسیسی؟ تے جیندے کول خود نمازاں ہوسن ہی کائنا، او کیا کریسی؟ سرکار ٻیٹھے ہن نا، آہدے، یا رسول اللہ، زندگی دا تاں کوئی پتہ کائنی، میرے پیسے ݙیو۔ حضور نے فرمایا، جیڑھے بندے نے کہیں دی زمین دے اتے 1 انچ قبضہ کیتے، اللہ پاک ست زمینیں دی مٹی کڈھ کے، بھا بݨا کے، قیامت والی ݙینہوار اوندے ڳلے دے اندر سٹ ݙیسی۔ او جیڑھا 1 انچ تے قبضہ کرے، 50,000، توجہ ہے یار، بھا اوندے ڳلے دے اندر لٹکدی رہ ویسی، تے جیڑھا مرلے دے اتے قبضے کیتی ٻیٹھا ہوسی، اوندی کتنی وݙی سزا ہو۔ یا رسول اللہ، زندگی دا تاں پتہ کائنی، کل میں آواں تاں وت، تساں نہ ہووو تاں ول۔ مسکرا پن فرمایا، جے توں کل آویں، میں محمد نہ ہوواں، میݙا ٻڈھڑا ابو بکر ٻیٹھا ہوسے۔ وت ڳئے، مولا علی نے وت بھیڄے۔ سرکار نے فرمایا، جے ابو بکر نہ ہووے، عمر ہوسے، عمر نہ ہووے، عثمان ہوسے۔ چوتھی مرتبہ جیڑھے ویلے ڳئے نا، آہدے، یا رسول اللہ، جے میں کل آواں، تساں نہ ہووو، ابو بکر ہوسے، ابو بکر نہ ہووے، عمر ہوسے، عمر نہ ہووے، عثمان ہوسے۔ سرکار نے فرمایا، جے کل توں آویں، میں محمد نہ ہوواں، ابو بکر ہوسے، ابو بکر نہ ہووے، میݙا عمر ہوسے، عمر نہ ہووے، میݙا عثمان ہوسے، جے عثمان وی نہ ہووے، جیڑھا تیکوں وت وت بھیڄیندا ٻیٹھے، او علی ہوسے۔ او علی ہوسے۔ یا رسول اللہ، علی تلے، ابو بکر تلے، عمر تلے، میں رنگ دا کالا، میں اتے چڑھ ونڄاں اذان ݙیواں۔ توجہ ہے یار، میں اتے چڑھ ونڄاں، میں اذان ݙیواں۔ سرکار نے فرمایا، ہاں، توں آ جیڑھا نا اذان ݙے۔ آمنہ دے لال نے فرمایا، توں جیڑھا نا اذان ݙے۔ جݙاں بلال چڑھے کعبے دی چھت تے، توجہ ہے یار، نہیں توجہ کرو۔ بلال قرآن پاک چھݙا۔ کعبے پاک دی چھت دے اُتے چڑھے نے تے جݙاں ایویں اذان ݙتی نے، بلکہ حضور نے جݙاں فرمایا، بلال کعبے دی چھت تے چڑھ، جڳ کوں ݙسݨا چاہنداں، کائنات والے کوں ݙسݨا چاہنداں، کائنات والے کوں آکھݨا چاہنداں، جیڑھا ساݙا دامن پکڑے، جیڑھا ساݙا دامن پکڑے، اونکوں رنگ اے لیندے ہیں، اونکوں رنگ اے لیندے ہیں۔ کعبہ تلے ہوندے، پیر اُتے ہوندے۔ آہدے وت جو غیر دے ولے رہ ڳئے، ورد ولا وی رلے رہ ڳئے، عشق نبی دا ظفر جو ملے، کعبہ قدمیں تلے رہ ڳئے۔ یوسف نبی دے حسن کوں ݙیکھ کے عرب دے لوگیں اپݨیاں گردناں کٹوائن۔ میݙے محمد پاک کوں اللہ پاک نے جو حسن ݙتے، حضور دے حسن کوں ݙیکھ کے عرب دے لوگاں نے اپݨیاں گردناں کٹوا چھوڑے۔ ہاں ٹھرے وے، ہاں ٹھریا، ہتھ بلند کر، سبحان اللہ۔ بالکل ݙات پوری تھی ڳئی ہے۔ ہک نعرہ سݨو چا، میݙا ہاں ٹھر، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ ہݨ میݙے نال دا ہک ساتھی، حافظ خادم متھاج ہے شودا، شاید کوئی کوئی بندے اونکوں ڄاݨدے وی ہوسن۔ اماں شودے دی متھاج ہے، ہک بھیݨ، او وی متھاج ہے۔ او ٹر تے آسی، ݙو مصرعے سرکار دی نعت دے پڑھسی۔ مہمان سمجھ کے، رسول اللہ دا مہمان سمجھ کے ایندی خدمت چا کرائے۔ حقدار وی ہے، غریب وی ہے تے اکھیں توں وی متھاج ہے۔ تے اے نعت پڑھسی، خدمت چا کرائے، انشاءاللہ تہاݙے واسطے دعا کریسی۔ رب وی راضی تھی پوسی، شاہ عرب وی راضی۔ درود شریف پڑھ جا بابا۔ ہاں۔ اللہ۔